عنوان اک بستی آس یت بستی مز اک بستی آس یت بستی مز آسم اک شوز احساسچ کھپر بنامت یتن بظاہر کان وجود اوس ات اس دیوار نہ پش دائر نہ بر تو نئی کان آنگن اوس مگر کائنات کس پرت اکس وجودس اوس میانہ گھر یون گژھن سہ صبحک نورانہ اوس یا شامچ لالی دہک تاف اوس یا راتک شہل گاس شبنم اوس یا سرود ببر کال اوبر سفید ونل شوت واو یا بے بوج وطن ہند بیسک غبار رنگدار گلن ہنز بویدار فلئی کلن دریاون تو آبشارن ہند لئی دار نگ قسم وار موسوم جاناوارن ہنز اثردار بول باش یا سد نب کن تارکن ہنز خاموش زبرائے اک بستی آس یت بستی مز میان احساسچ کھپر آس یم کائنات چ پریت تخلیقچ مرکز تو تمس تال خالق کائنات سنز اک مقدس مسکن بنیمت یت اند پک یم کائنات چ ہر تخلیق آس طواف کر کر تعظیمن سرخم سپدان اک بستی آس یت بستی مز سکس یس نہ مے زانان اوس سکس یس نہ مے ہاوت اوس اجنب زانکار حاضر غائب خلق ملک بوسس یمن تو یم اس مے زانان اک بستی آس یت بستی مز اسم اک کائنات بست یہ کائنات اس میانہ تو بہ اوسس ام سند وجود اک حصہ تو مدا اک رشتہ اس قائم گومت فرش پٹ عرشس تام مگر از چس نس پرزن نہ مے کان زانا نہ میانہ گھر یون گھن کس فرش پٹ عرشس تام ساری رشتہ چھم ٹھن گمت تاز یت زندگی اس امار اس رشتہ اس اک بستی اس وین چھس نہ بسان تت بستی مز تت کھوپرے مز بس از کل یم شہر کس اکس بسیار پور مکان کس مزمس پورس مز روزان مزمس پورس مز روزان مزمس پورس مز روزان